Şiyar bin. Rast. Amade be. Rast. Amade be. Çek. Serbest. La bide. Lava şehida. La bide. Çek serbest. Çek dene. نحن جاهزون بأي حملات، والآن قريبا ستنتهي حملة دير الزور بتحرير قواتنا العسكرية قسدة واليبجة وسوريا الديمقراطية، ونحن نعاهد شهداؤنا في هذه المناسبة العظيمة ونقول لكم الشهداء أحياء في قلوبنا. ضد جميع الصعوبات. ضد جميع الصعوبات. بإرادة قوية وكبيرة. بإرادة قوية وكبيرة. وعلى هذا الأساس. على هذا الأساس. بداية القادة أبو. بداية القادة أبو. شهداء الثورة والشعبي. شهداء الثورة والشعبي. والحفاظ على العلم والسلاح. والحفاظ على العلم والسلاح. وعلى كرامة الإنسانية. وعلى كرامة الإنسانية. وعلى شرفي. وعلى شرفي. أقسم. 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 راس. مدابة. راس. مدابة. أبو خوي. صابر. كله عندي. بربرية أكاديمية شهيد خباتن أم پرورده عسكري دن پرورده سياسي دن أم همو پرورده خوي عسكري سياسي دن وكي پرورده اوپرسيون تدبير همبري اوچاغي اوپرسيون چوا ایریشی گندان بگن ایریشی چتا بگن ام همو پرورده عسكري دن ایرو روژی ما دورامه بداوی بویه دورامه جی بناو شهید چک داره شخوا شهید چک داره شهیده کی پر قهرمان پر شهرگر بو او قاس که حیوالتی گل ابو ملی ابو فاس حمله دیر زور شهید کرد یعنی حیانه کی دلوبک خوینه دجانی ده ابو بر خدا اشتگیا آستا شهادته و ایگو روژی وکی بیرانی ما دوره که بناو شهید چک در روژاوا در خست و ام حمو اول بیجین جی ام سرکفتنش حمو اول ارتخوازن. الاسم الحركي عدي كوباني، اخذنا دوره هنا انه على فلسفه القائد عبد الله اوجلان والقائد ابو، والدوره كانت منيحه واخذنا على سياسي عسكري، يعني اخذنا كثير شغلات انتفعنا منها هنا بهالدوره، واكاديميه شهيد خبات ما قصرت معنا بشيء. الدافع اللي خلانا ننتسب عليه بكلان شفنا بها الصح، شفنا بها الصح، شفنا كل شيء بها صح، شفنا يدافعون على ارض العالم، شرف العالم، وندافع على ارضنا، شرفنا، وطننا، يعني لان في اجت داعش احتلنا وما نعرف منهم، يعني ظلوا 4 سنين محتلين، اجت اليبكه يعني زاحت عنا الظلم. طابور شيزة.